حالات کولوں گھبراوݨ والے لوگو، حالات مشکل قسم دے آ ویندن۔ مشکل حالات دے اندر سلام نے آکھے، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ، میری مصیبت، میری پریشانی سݨݨ والا صرف توں ہے، تیݙو شکایت کرینداں، ٻیا تاں کوئی کونی۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ سئیں آکھے، اے بھرا جنگل دے اندر گھدی ویندن، جنگل دے اندر گھن ویسن، توں تیار ٻیٹھا رہ۔ ہݨ تساں انہیں دا ڳالھیں سݨو، انہیں دا تدبیراں، انہیں دی تدبیر اے ہے، یلتقطہ بعض السیارۃ ان کنتم فاعلین۔ ایویں کرو۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا وی حسد دے اندر اپݨا عقل کھوئی ٻیٹھن، اپݨا عقل ختم کیتی ٻیٹھن، آپس دے اندر ڳالھیں پئے کریندن۔ او بھراوو، اساں عمر دے اندر وی زیادہ ہیسے، اساں طاقت دے اندر وی زیادہ ہیسے، لیکن ابے دا پیار، ابے دی محبت، ابے دی شفقت، ابے دی نظر جیڑھی ہے، یوسف علیہ الصلوٰۃ والسلام تے زیادہ ہے۔ حالانکہ صفات ساݙے اندر زیادہ ہن۔ حضرت مفتی محمد شفیع صاحب رحمۃ اللہ علیہ معارف القرآن دے اندر لکھدن کہ یوسف علیہ الصلوٰۃ والسلام دی عمر اوں ویلے 12 سال ہئی۔ ظاہر ہے 12 سال دا ٻچہ او کم تاں نہیں ݙے سڳدا جیڑھا ڳبھرو جوان کم ݙے سڳے۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھراویں دے اندر حسد آ ڳئے، دشمنی آ ڳئی ہے، منافقت آ ڳئی ہے۔ کوئی ایہو جیہاں طریقہ سوچوں، کوئی ایہو جیہاں کم سوچوں، ایہو جئی سازش کروں، ایہو جئی تدبیر کروں، تاکہ یوسف علیہ الصلوٰۃ والسلام دا پیار ساکوں ملے۔ جیڑھا پیار یوسف کوں ملدے، او ساکوں ملے۔ جیڑھی محبت، جیڑھی شفقت یوسف واسطے ہے، اوہا شفقت ساݙے واسطے ہووے۔ بھرا مشورہ کریندے پئن، ہک بھرا ٻئے کولوں پچھے، کیا کروں؟ اوں آکھے، اقتلوا یوسف۔ ہک بھرا نے مشورہ کیتے، ایکوں رستے کولوں ہٹا ݙیو، ایکوں قتل کر چھوڑو، اے دنیا تے نہ رہسی، اے گھر دے اندر موجود نہ ہوسی، اے دنیا توں رخصت تھی ویسی۔ جیڑھی شفقت کولوں، جیڑھی محبت کولوں اساں محروم ہیسے، او محبت، او توجہ، او شفقت ابے دی ساکوں مل ویسی۔ اقتلوا یوسف، یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں قتل کر ݙیو۔ ٻئے بھرا آکھے، او ہتھ کتھوں گھن کے آسو جیڑھے نبی دے پتر یوسف کوں قتل کرݨ واسطے اٹھسن؟ 12 سال دا ٻچہ، ایہو جیہاں سوہݨا ٻال، ایہو جیہاں دلربا، ایہو جیہاں خوبصورت ٻال، نبی دا پتر، نبی بݨݨ والا۔ نبی جیڑھے ہوندن، بچپن دے اندر وی حسین ہوندن تے جوانی دے اندر وی حسین ہوندن۔ بھرا آکھے، ول کیا کروں، قتل نہ کروں، ساݙے کول او جرات کونی، او طاقت کونی، او بہادری کونی، جیڑھے ایں سوہݨے جئے چہرے دے اتے تلوار چلاؤں۔ ٻئے بھرا مشورہ ݙتے، ایویں کرو۔ قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب۔ ایکوں جنگل دے اندر، پہاڑیں دے اندر، بیابان دے اندر، دور دراز علاقے دے اندر ونڄ کے کوئی کھوہ تلاش کرو، کھوہ دے اندر سٹ ݙیو۔ اللہ رب العزت نے جبرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں سݙے۔ جبرائیل کوں آکھیس، میݙے کولو تھی آ، قریب تھی آ۔ جی اللہ۔ اے ݙیکھ، یعقوب علیہ الصلوٰۃ والسلام دے پتر یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں انہیں دے دل دے اندر حسد آ ڳئے، بیماری آ ڳئی ہے، مرض لڳ ڳئے۔ اڄ بھرا بھرا کوں بھلیا کھڑے، بھرا بھرا دا دشمن بݨیا کھڑے، بھرا بھرا کوں کھوہ سٹیندا پئے۔ آ میݙے قریب تھی آ۔ اے لکھ گھن تختی دے اتے، لوح محفوظ دے اندر محفوظ کر ݙے ایں ڳالھ کوں۔ کل مکے دا یتیم آسی، اے آیات قرآن بݨا کے اپݨے یتیم مکہ کوں قرآن دی شکل دے اندر پیش کریساں اور اوندے اندر ایں قصے دا ذکر ہوسی۔ او اپݨی امتیں کوں ݙسیسی کہ یوسف علیہ الصلوٰۃ والسلام، حالات کولوں گھبراوݨ والے لوگو، حالات مشکل قسم دے آ ویندن۔ مشکل حالات دے اندر یوسف علیہ الصلوٰۃ والسلام نے آکھے، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ سئیاں، میری مصیبت، میری پریشانی سݨݨ والا صرف توں ہیں، تیݙو شکایت کرینداں، ٻیا تاں کوئی کونی۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ سئیں آکھے، اے بھرا جنگل دے اندر گھدی ویندن، جنگل دے اندر گھن ویسن، توں تیار ٻیٹھا رہ۔ ہݨ تساں انہیں دا ڳالھیں سݨو، انہیں دا تدبیراں، انہیں دی تدبیر اے ہے، یلتقطہ بعض السیارۃ ان کنتم فاعلین۔ ایویں کرو، کتھاں ونڄ سٹو؟ کھوہ سٹو۔ بھرا آپس دے اندر مشورہ کریندن، پنجویں، چھیویں، ستویں، اٹھویں بھرا کولوں پچھے نے، تساں کیا آہدے وے؟ اوں آکھے، ڄلو میݙی مرضی تاں اے ہے، میݙا مشورہ تاں اے ہے، ڄلو ابے سئیں کولوں اجازت گھنوں، ایکوں قتل کرݨے یا ایکوں کھوہ دے اندر سٹݨے۔ ساݙے کولوں ہوسی تاں ایکوں قتل وی کر سڳدے ہیں، ایکوں کھوہ دے اندر وی سٹ سڳدے ہیں۔ او پتر، او لاݙلا، او پیار اور محبت دی گود دے اندر ٻاہوݨ والا یوسف، کیویں ابے کولوں چھڑوا کے اپݨے قبضے دے اندر گھن کے جنگلیں دے اندر، کھوہ دے اندر سٹ آسوں۔ ڄلو ابے نال ڳالھ کروں، ابے کوں ونڄ کے آہدن، قالوا یا ابانا لا مالک لا تأمنا علی یوسف۔ ابا سئیاں، تیکوں کیا تھی ڳئے؟ ساݙے تے اعتبار نہیں کریندا، ساݙے تے اعتماد نہیں کریندا۔ اپݨے پتر کوں اپݨی جھولی دے اندر، اپݨی شفقت دے اندر، اپݨے زیر سایہ جھلی ٻیٹھیں۔ ساݙے قریب نہیں آوݨ ݙیندا، اپݨے گھر دے اندر، اپݨی چار دیواری دے اندر جھلی ٻیٹھیں۔ مہربانی کر، اے ساݙا بھرا ہے، ساݙا دل آہدے جیویں اساں شکار تے ویندے ہیں، جیویں اساں کاٹھاں چݨݨ واسطے ویندے ہیں، جیویں اساں محنت مزدوری واسطے نکل ویندے ہیں دور دراز دے علاقیں دے اندر، سیر و تفریح وی کریندے ہیں، مزدوری وی کریندے ہیں۔ مہربانی کر ساݙے بھرا کوں، ساݙے بھرا کوں، ساݙے خون کوں، ساݙا وی دل آہدے ایکوں شہر ݙکھاؤں، ایکوں علاقے ݙکھاؤں۔ ابے کیا جواب ݙتے؟ ابے آکھے، قال انی لیحزننی ان تذہبوا بہ واخاف ان یأکلہ الذئب۔ ابا جواب ݙیوݨ لڳ ڳئے۔ ابے نے جواب ݙتے، میکوں لڳدے تساں جوان ہیوے، جوان ہیوے، تہاکوں نشے دے اندر مبتلا ہیوے، چھوٹا ٻال ہے، تساں ایندا خیال نہ رکھ سڳسو، میں تہاکوں تہاݙے حوالے اپݨا پتر نہ کریندا۔ انہیں سارے آکھے، ونحن عصبۃ انا اذا لخاسرون۔ جݙاں ساݙے کولوں ساݙا بھرا بھیڑیا کھا ونڄے، نہر کھا ونڄے، ساݙے کولوں ساݙا بھرا، اساں اتنی وݙی مضبوط جماعت ہیسے، اے چھوٹا جیہاں ٻال بھیڑیا ساݙے کولوں کھا ونڄے تاں اساں اوں نوار ساݙی موت ہے۔ پیو کوں اعتماد ہی گھندے پئن، پیو کوں اپݨے اعتماد دے اندر گھندے پئن۔ یوسف علیہ السلام، یعقوب علیہ الصلوٰۃ والسلام آکھے، فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ میں ڄاݨدا کھڑاں سب توں وݙی حفاظت کرݨ والا کون؟ اللہ دی ذات ہے۔ آکھو نبی حاضر ناظر نہیں ہوندا، عالم الغیب نہیں ہوندا۔ اگر پتہ ہوندا، اگر نبی عالم الغیب ہوندا، غیب دا خبریں دا پتہ ہوندا، غیب دے ڳالھیں دا پتہ ہوندا، اپݨے پتر دے متعلق پتہ ہوندا، اے جیلے گھن کے ویسن، ظلم کریسن، زیادتی کریسن، تاں کݙاہیں اپݨے پتر کوں اپݨی جھولی چوں، اپݨی شفقت توں محروم کݙاہیں نہ کریا۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں، بہرکیف مختصر کراں ڳالھ کوں، یوسف علیہ الصلوٰۃ والسلام حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام کوں منا گھدے نے۔ یعقوب علیہ الصلوٰۃ والسلام کوں منائے نے۔ یعقوب علیہ الصلوٰۃ والسلام آکھے، میں اللہ دے حوالے کریندا پیاں، میں اللہ دے حوالے کریندا پئے ڳیاں، اللہ دے حوالے ہے، تساں خیال کریندا، اللہ تعالیٰ مہربانی فرمیسی، اللہ تعالیٰ احسان کریسی۔ ہݨ یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا، ہک بھرا نے، ہک بھرا چمدا پئے ہتھیں کوں، ٻیا بوسہ ݙیندا پئے متھے دے اتے، ٻیا پیریں تے ڈھاندا پئے، ساݙا پیو بھرا ہے، کݙاہیں دے قریب نسی آئے، ہر ویلے پیو دی گود دے اندر ہوندے۔ اللہ سئیں ݙیہدا کھڑے، انہیں دے اندروں حسد جیڑھی بیماری دے اندر مبتلا ہن، اللہ کوں اوندا وی علم ہے۔ اے گھدی ویندن، پیو وی پچھو پچھو، جیویں ٻڈھڑا پیو ٹردا آندے، ٹردا آندے، پیو پتر دی محبت دے اندر۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ رب العزت نے 88 سال دی عمر دے اندر پتر ݙتے۔ فرشتے نے جیلے ݙٹھے، ٻڈھڑا پیو ہر ویلے پتر کوں چئی ٻیٹھے، کھݙیندا ٻیٹھے، ہر ویلے محبت کریندا ٻیٹھے۔ فرشتے آکھے، اللہ سئیاں، ابراہیم کوں تیݙے نال پیار کونی، اے تاں اپݨے پتر کوں، اپݨے پیارے کوں، اپݨے لخت جگر کوں کہیں ویلے گود دے اندر، کہیں ویلے مونڈھے دے اتے، کہیں ویلے ٹریندا پھریندا ودے، تیݙے نال پیار کائنس۔ اللہ سئیں آکھے، صبر تاں کرو، انتظار تاں کرو، میں او ݙینہہ ݙکھیساں، تہاکوں پتہ لڳ ویسی کہ ابراہیم کوں میݙے نال پیار ہے یا اپݨی اولاد دے نال پیار ہے۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ رب العزت نے فرمائے، ݙیکھ وے جبرائیل آ، طعنے ݙیندا ہاویں، تیݙے خلیل کوں تیݙے نال پیار نہیں۔ اڄ اپݨے پتر کوں ٻڈھیپے دے اندر، بزرگی دے اندر، ضعف دے اندر، کمزوری دے اندر اپݨے لخت جگر تے چھری چلیندا ٻیٹھے۔ آہدے ہاوے، أتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء۔ ایہو جئیں قوم اور ایہو جئیں مخلوق کیوں پیدا کریندے، جیڑھی زمین دے اتے دنگا فساد پھیلاوے؟ ہݨ ݙیکھ، اوں ویلے وی میں آکھیا ہئی، إنی أعلم ما لا تعلمون۔ میں اوں ویلے وی آکھیا، تساں نہیں وے ڄاݨدے۔ میں اڄ ݙیکھ تاں سہی، ابراہیم اپݨے پتر تے چھری چلاندا ٻیٹھے۔ میں عرض کریندا پیام، اے بھرا کوں گھدی ویندن، رستے دے اندر ہک بھرا تھک ویندے تاں ٻیا چیندے چا، ٻیا تھک ویندے، ٻیا چیندے۔ جیلے اوڈھر تھین، جیلے پیو کولو دور تھین، پیو دے اکھیں کولو، پیو دی بینائی کولو دور تھین، پچھے انہاں دے اذیتاں شروع تھی ڳئن۔ ہک بھرا نے چاٹ ماری ہے یوسف کوں۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام ڈھے پین، بھڄن ٻئے بھرا دو ڳئن۔ اوں بھرا نے وی اتھوں زیادہ ظلم کیتے۔ آخر تے کݙاہوں رستہ نہیں ملیا، ونڄ کے ہک کھوہ دے اندر سٹݨ دا ارادہ کیتے نے۔ ہݨ جھلی کھڑن، اللہ رب العزت وی ݙیہدا ٻیٹھے۔ اے سارا منظر، سارا مقام میݙے پیارے نبی یعقوب علیہ الصلوٰۃ والسلام دا پتر وی نبی یوسف علیہ الصلوٰۃ والسلام دے نال اے ظلم و زیادتیاں تھیاں پین۔ میں آہدا ٻیٹھے، میں حالات کوں گھبراوݨ والا مسلمان ہاں۔ ݙیکھ تاں سہی انہیں نبییں دا، انہیں لوکیں دا زندگیاں کیویں گزرن۔ انہیں تاں انہیں حالات دے اندر اللہ کوں سݙ مارے، اللہ کوں، اللہ دو سݙ ماری نی، اللہ دو ندا کیتی نی، اللہ نے سارے مسئلے حل کر ݙتن۔ قال انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ دو معاملات سپرد کیتے نے۔ اللہ سئیں نے وقتی طور دے اتے تاں پریشانی آئی ہے، امتحان آئے، آزمائش آئے۔ اللہ سئیں آہدے، جیڑھے میرے اپݨے بندے ہن، جیڑھی میری اپݨی مخلوق ہے، جیندے نال میں زیادہ توں زیادہ پیار کرینداں، تہاکوں میں آکھساں، میں انہیں کوں ݙیکھݨ والا، انہیں کوں آزماوݨ والا، انہیں کولوں امتحان گھنݨ والا۔ یعقوب وی میرا نبی ہے اور میرا پیغمبر ہے، میرا محبوب ہے، میرے کوں پیارا ہے، لیکن اپݨے پیارے دے اتے وی امتحان سٹیندا رہنداں۔ اپݨے پیارے کوں ݙیہداں کہ انہیں کوں کیڑھی شے دے نال زیادہ پیار ہے۔ تھوڑے جے ٹائم واسطے، تھوڑے جے عرصے واسطے، کجھ عرصے، کجھ سالیں واسطے انہیں کولوں انہیں دی محبوب شے چھک کے ݙیکھݨ چاہنداں۔ ایں آزمائش دے اندر، ایں امتحان دے اندر کیکوں سݙ مریندن؟ یعقوب علیہ الصلوٰۃ والسلام کوں پتر ݙاڈھا پیارا ہا۔ اے تاں اللہ دی تقسیم ہے، اللہ دے فیصلے ہن کہ جیکوں جیڑھا انتخاب ݙے ݙیوے، اوندی تقسیم ہے۔ انہیں 11 پتریں چوں ہکو یوسف علیہ الصلوٰۃ والسلام زیادہ پیارا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے وی اللہ سئیں کولوں عرض کیتی، یا اللہ، اے 11 بیویں چوں سب توں زیادہ اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال دلی طور تے پیار ہے، مہربانی کریں، ایندے اتے پچھ نہ کریں، ایندے اتے شکایت نہ کریں۔ اے ہک دلی فطری محبت ہے۔ میں مجبور ہاں، بے بس ہاں، میرے کولوں کجھ بݨدا جڑدا، جیڑھے میرے وس دے اندر جو شے ہے او میں کرینداں، لیکن اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال پیار میرا زیادہ ہے، ایندے اتے میری گرفت نہ تھیوے۔ اللہ سئیں نے، اے ہک دلی محبت ہے۔ تاں یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا ارادہ کریندے کھڑن، کھوہ دے اندر سٹوں۔ اللہ رب العزت نے جبرائیل کوں سݙیا، جلدی آ، بھرا یوسف کوں کھوہ دے اندر سٹیندے پین، اپݨی ونڄ کے آغوش دے اندر گھن گھن۔ ایہو جیہاں آغوش دے اندر سکون ہووے کہ ایکوں اپݨے پیو دی آغوش دے اندر وی اتنی سکون نہ آیا ہووے۔ انہیں دا سٹݨ ہا۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام کنارے کوں چمبڑین، ٻئے بھرا دھکا ݙتے، ہک پیر چھڑوا ݙتے، ہک ہتھ چھڑوا ݙتے نے، ٻئے بھرا ولا ہتھ چھڑوائے، ہتھ دے اتے لت ماری اس، او ہتھ وی چھٹ ڳئے۔ اڳوں حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی انتظار دے اندر حضرت جبرائیل آیا کھڑا، اپݨی آغوش دے اندر گھن گھدس، اپݨی آغوش دے اندر گھن گھدس۔ کئیں؟ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام نے۔ مختصر کراں میں ایکوں مزید۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا اے مکر کیتے نے، فریب کیتے نے، کوڑ مارے نے، دھوکا کیتے نے۔ اتھوں گھن کیڑھی نیت دے نال ڳئن، کیتا کیا انہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم دے نواسیں دے نال وی ایویں تھیا، انہیں تے وی امتحان آیا۔ کہیں تے؟ حضرت امام حسین تے کوفے والے 12,000 چٹھی خط بھیجا، مہربانی کرو ول آؤ، اساں تہاݙے دیدار دے بکھے ہیں، اپݨے نانے دا قرآن اپݨی زبان دے ذریعے ساکوں سݨواؤ۔ دھوکا کیتا نے، ونڄ کے اتھے قتل کر ݙتے نے، ونڄ کے قتل کیتے نے۔ اے تاں امتحان آندن، اے آزمائشاں آندن، اور اپݨے پیارے تے آزمائشاں اور امتحان آندن۔ اللہ سئیں ݙیکھݨ چاہندے۔ ہکڑی وار اے چھوٹے بچے حسن اور حسین، اے بھڄدے آندن۔ اماں قرآن پڑھدی ٻیٹھی، اماں فاطمہ۔ اے چھوٹے بچے حسن تے حسین بھڄدے ہن اور آ کے جیویں پچھوں کولوں ٻال پئے ویندے ماں کوں، پیو کوں۔ اماں آہدی ہے، کیا ڳالھ ہے؟ کیوں اڄ پیار اور محبت تھیندا پئے؟ اماں تیکوں پتہ کونی، عید دا چن نظر آ ڳئے۔ سارے، سارے دوستیں دے، سارے، سارے یاریں دے کپڑے وی ہن، جتیاں وی ہن، ساݙے نہ کپڑے ہن، نہ جتیاں ہن، پھٹے پراݨے کپڑے پاتی ودے ہیں۔ اماں آہدی اے، ونڄ علی کولوں، اپݨا پیو تیݙا زندہ ہے، اوندے کولوں ونڄو کپڑے منگو، میݙے کولوں تاں کونی۔ کون آہدی پئی اے؟ ݙوہائیں جیڑھی جنت دے عورتیں دی سردار ہے۔ جنت دے اندر عورتیں دی کیا ہے؟ سردار دا اے مقام ہے کہ کیندا دل آہدے کہ میݙا ٻال رووے، میݙا ٻال رووے تے میں اوکوں اوندے واسطے کجھ کراں نہ، بلکہ ݙینہہ رات ہک کر کے ہر بندہ، ہر بندی ایہا کوشش ہوندی ہے، میݙا ٻال سکون دے اندر ہووے، میݙے ٻال دی ہر خواہش پوری تھیوے۔ میݙے ٻال دی ہر خواہش پوری تھیوے۔ اماں آہدی اے، پیو تیݙا جیندا ہے، ونڄ انہیں کولوں ونڄو سوال کرو۔ بھڄدے ڳئن پیو کولوں، پیو آکھے تہاݙا نانا جیندا ہے، ونڄو نانے کولوں۔ آپ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دی رفاقت دے اندر ٻیٹھن، ڳالھیں کریندے ٻیٹھن۔ اے ݙوہائیں ٻال ڳئن، نانا سئیں، سارے دے کپڑے ہن، سارے دا جتا ہن، ساݙے کولوں نہ کپڑے ہن نہ جتا ہن۔ مہربانی کرو، ساکوں جوڑے گھنا ݙیو۔ اللہ رب العزت نے جبرائیل کوں سݙے، اللہ نے جبرائیل کوں سݙے، ݙیکھ میݙے امت دے امام الانبیاء دے نواسیں دا کیا حال ہے اڄ۔ نانا آہدے میݙے کولوں وی کجھ کونی، ونڄو اپݨی اماں کولوں۔ بھڄدے ہوئے ہن اماں کولوں، اماں قرآن پڑھدی ٻیٹھی ہے، قرآن پڑھدی پڑھدی جا تے آہدی ہے، آپ تاں آکھی، أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد۔ آپ آکھی، اساں فقیر ہیسے، اساں منگتے ہیسے، توں ݙیوݨ والا ہیں، بے نیاز ہیں، توں غنی ہیں، مہربانی کر۔ اماں اشارے دے اندر اپݨے ٻچڑے کوں اشارہ ݙیندی ہے، درزی کولوں ڳئے پئن۔ اللہ سئیں کوں جوش آئے، رحمت جوش دے اندر آئی ہے۔ جبرائیل کوں آکھیس، فاطمہ نے اشارہ تیݙی طرف کیتے، توں درزی بݨ ونڄ، ݙو جوڑے چا کے نبوت دی دربار دے اندر پیش تھی کے اے ݙو جوڑے پیش کر آ۔ اے میݙے نبی دے نواسے پریشان نہ ہوون۔ سارے محلے والے دے جوڑے ہوسن، لیکن میݙے نبی دے نواسے دے جوڑے آسمانے توں تیار تھی کے آسن۔ اے سارے چیزاں آیاں قربانی نال ہن۔ حالات کولوں اساں پریشان تھی ویندے ہیں نا، حالات کولوں پریشان۔ واقعہ انشاءاللہ کبھی دفعہ سݨیسوں انشاءاللہ تہاکوں۔ تے اے چیزاں، اے حسد ہے جیڑھا ہر انسان دے اندر تقریباً پایا ویندے۔ کوئی کہیں کولوں سڑدا ویندے، کوئی کہیں کولوں مردا ویندے، کوئی کہیں کولوں۔ تاں اے جیڑھی اندروں دی بیماری ہے، ایندا علاج ضروری ہے۔ اے علاج ایندا ضروری ہے۔ اے مرض نہ ہوئی، ختم تھی ڳئی، تاں انشاءاللہ اساں کامیاب تھی ویسوں۔ ہک ٻئے کولوں سڑوں نہ، بلکہ کوشش ایہا کروں، اللہ سئیاں اگر اوکوں ݙتی، ساکوں وی ݙے۔ اللہ سئیاں اوکوں ݙتی تاں نصیب کر اوندے، نہ کہ اساں مروں ویندے، اساں سڑوں ویندے، جلوں ویندے، ایندے اندر کوئی فائدہ کوئی نہیں۔ دعا ہے کہ اللہ رب العزت انہاں ڳالھیں تے عمل دی توفیق عطا فرماوے۔